صباح الخير عليكم. Bonjour à tous, j'espère que vous allez bien. جاكم بخير وعلى خير. اليوم واش جيتكم بواحد الوصفه. Aujourd'hui je vais avec une recette so delicious, très bonne. Alors, c'est entre gâteau aux amandes, macarons, خاطرش كاين les blancs d'œufs. ما على باليش. C'est une recette que j'ai un peu revisité, خلطت وجلطت. خرجت لي une recette هايله. Je sais pas si c'est le hasard. على كل حال je vais vous montrer ce qu'on va faire. نوريكم واش نديرو. بسم الله. واش عندي لوز، عندي اللوز. دونك هنا moi j'ai fait une grande quantité. بصح في المقادير دائما نقول لكم المقادير نعطيه لكم دائما في بدايه الفيديو وفي صندوق الوصف. Donc les mesures je vous les donne au début de ma vidéo et dans le descriptif, d'accord? Mais je vous donne toujours la moitié de la bonne quantité au niveau des mesures. المقادير تاع الصح انا ندوبلي ولا نتريبلي على حسب خاطرش انا j'ai fait ça pour العيد. Donc voilà. عندي اللوز. باش اللوز تقدروا تعوضوه بالجوز، بالبندق، باللي حبيتو، بالكاوكاو، اللي حبيتو comme vous voulez. انا je vais mettre des amandes mais vous faites ce que vous voulez. هذا شيء اختياري في المكسرات، هذا شيء اختياري. évitez برك la pistache parce que la pistache donne pas beaucoup de goût. فهمتوا؟ هذا ما كان. دونك عندي اللوز ماشي محمص. اللوز ماشي محمص، خليوه هكذا. واش ندير اللوز كلش هنا، حطوه في الميكسور وميكسيوه فو لو ميكسي. بصح ماشي يكون غبره، ماشي نون بلو خشين شويه، entre presque غبره مي با غبره. دونك نوريكم كيفاه. هايليك شوفوا دركا، شوفوا مليح. هايليك شفتوا سي با بودر وماشي حبه. C'est vraiment, il faut que ça soit comme ça. Donc, واش نزيد؟ regardez, il faut que ça soit comme ça. خاص يكون هكذا، اللوز خاص يكون هكذا. واش نزيد؟ دركاتيك نزيد له السكر. تقولوا لي ما غاديش يكفي لو روبو لو ميكسور، رايح يكفي بصح برك السكر. نزيد له السكر ونزيد له نزيد له هذا وشنو هذا؟ سي le beurre d'amande. خاطرش ترد اللوز. لو كان ديروا لي نوازيت، ديروا le beurre de noisette ولا ديروا le praliné. mais le praliné c'est un peu sucré parce que le praliné يجي بالسكر. انا جو بريفير لي بور خاطرش لي بور ما فيهش ماشي زبده. attention c'est des amandes donc ما فيهش السكر. d'accord, il y a pas de sucre. Donc, le كنديروا les noix, كيف beurre de noix. Le كنديروا cacao, si vous faites des cacahuètes, beurre de cacahuètes. D'accord, comme c'est beau dans les magasins de pâtisserie. Donc, je mets 2 cuillères à soupe. Je mets 2 cuillères, ندير كلش ومن بعد. Enfin, 2 cuillères à soupe parce que la quantité تاع نزيد شويه parce que la quantité تاع الكاطو il est énorme. بصح نتوما ديروا لا موتي تاع هاد لا كونتيتي. انا جي في 1 كيلو داموند، نتوما ديروا 500 غرام اموند ولا كاوكاو ولا اللي حبيتو. هذه هي. واش نزيد شويه تاع لاغوم، شويه برك لاغوم نتاع les amandes, arôme d'amande. Je rajoute un peu d'arôme d'amande et je mixe et je mélange tout. ونخلط كلش. Et vous mixez tout. J'ai un peu mixé, pas trop. Vous allez me dire, j'en ai fait trop. Mais vous allez voir, ça va devenir tout les kima une pâte. On nzid laha les blancs d'œufs. Qui nzid les blancs d'œufs, je laisse bien mixer. Voilà, شوفوا, j'ai mixé كلش خرجتها من l'appareil. شوفوا كيفاش ولاتي. دركا واش نزيد لها؟ الو تقدروا تميكسيو معاها بيان سور الفرينه. انا نحب نشوف الفرينه كي نديرها، باش نعجنها شويه. تقدروا تميكسيو كلش بالفرينه بصح انا نحب نعجنها هكذا قدامكم. نخلط فيها شويه فرينه هكذاك كلش. الو الفرينه ماشي بزاف فريمون. درت 2 cuillères à soupe تاع فرينه. هذا ما كان 2 cuillères à soupe على حساب 1 كيلو. لو كان ديروا 500 غرام ديروا 1 cuillère.
هذه هي، عجنوها شويه. خلاص شوفوا انا دخلت فيها الفرينه. هكذاك تجي تقدروا فوالا، تشدوا في يدكم هكذا وديروا لي بول. بصح خصها تريح، هاد لاباط خصها تريح او موان 2 اور في الفريجيدير، او موان 2 اور. لو كان ديروها الصباح خدموها مع العشيه، خصها تشد روحها شويه فوالا. ومن بعد نولي لكم. دونك كيما قلت لكم المكسرات، نوازيت، لوز، نوا، كاو كيما تحبوا. هادشي اختياري، انا درتها باللوز اختياري وهذه هي. دونك نتوما ديروا واش تحبوا ايفيدامون. نعطيكم برك لا تكنيك كيفاش واش ديروا فيها ومن بعد نرجع لكم ان شاء الله ونكملوا الوصفه. اتوتويت ان شاء الله. خلاص شوفوا هي قعدت في الفريجيدير، راهي شدت روحها مليح. انا واش ندير؟ نبدا ندير، شفتوا كيفاش تشد روحها في الفريجيدير. نبدا ندير دي بول نتاع. الوغ سي ريستي au réfrigérateur à peu près 2 heures. Ça a bien tenu et après je fais des boules comme ça à peu près 30 grammes 30 غرام. نديرها هكذا. من بعد نوريلكم كيفاش ندير. من بعد نحطها هنا كي نديرها في الكوشه، نعبز عليها شويه هكذاك شويه. شفتوا كيفاش تجي معلكه ونحط فيها حبه لوز هكذاك تجينا. هايلك الحبه ديالي، هايلك سهله مهله. شفتوا الطريقه؟ نعاود ابوبري. شوفوا كيفاش شدت روحها ابوبري. نديرها نوزنها 30 غرام تري بيان. نقصلها شويه برك هكذاك 30 غرام تري بيان. ندورها، شوفوا مليح، ندورها هكذا. شوفوا كيفاش تشد روحها. نحطها فوق لو بلاطو تاع الكوشه ديالي هكذا. نحبطها شويه برك وندير لها حبه لوز. هاوليك الكاطو تاعنا، هاوليك. الوغ انا واش ندير؟ نكمل كلش ونوريلكم. جوست باش نقول لكم الكوشه 160 درجه و ابوبري بين 15 و 20 دقيقه، بصح كل واحد الفرن تاعو. Ok, chacun son four. Alors au niveau du four c'est 160 degrés, mais attention entre 15 et 20 minutes, mais chacun son four évidemment par rapport à la chaleur. Donc انا نكمل كلش، je finis tout et je reviens vers vous. À tout de suite ان شاء الله. خلاص شوفوا مليح، راح نديرو في الكوشه. انا كملت البروميير بلاطو. ندخلو في الكوشه كما قلت لكم 160 درجه entre 10 et 15 minutes, 10 دقائق 15 دقيقة. Donc je vais le mettre au four à 160 degrés entre 10 et 15 minutes. Je mets au four et quand c'est terminé, je vous montre. نحطو في الكوشه يمكن نكمل نوريلكم ان شاء الله. حاوليك الكاطو تاعنا، حاوليك ساهل ماهل بنين وبنين. Il est juste très bon. نوريلكم وحده، نوريلكم. شوفوا كيفاش يتعلق هكذا. شوفوا الداخل، شوفوا كيفاش يتعلق. شوفوا c'est entre les macarons, entre je ne sais pas quoi. En tout cas c'est une recette balèque de macarons que j'ai modifiée. Maintenant il faut juste trouver le nom. Voilà, شوفوا كيفاش يتعلق بنين. Il est très bon. بقى لي غير نبقيكم على خير وان شاء الله. à très bientôt dans une nouvelle recette ان شاء الله. et اتهلاو في روحتكم. à très bientôt. je vous embrasse. مع السلامة. السلام عليكم. merci. au revoir.